دیروک 11 تیر ماه 2025 هفسروکا کنسیار وبر آکجک بسی هوزات لگل 29 گری لاین آزادیا کردستانه لشکفتا جا سنایال سلیمانیا باشور کردستانه به مراسم که چکن خوشاوتاندن. مراسم شوطاندنا چکان نتنه چالاکیه که سمبولیک بو لیبله او نشانه دست پیکرنا قوناغا کنویا تکوشینه بو. اف بینگاف پشتی بانگا 27 سبات یا آشتی و جواکا دموکراتیک یا ریبر عبدالله او جلان هات. جبو سرکفتنا پراتیک یا پیواجوی آشتیا جواکا دموکراتیک وکه نشانه که نیاتا باشو بریارداری جبو کو تکوشینا آزادی دموکراسی سوسیالیزم جفر شوندا بر بازا سیاست دموکراتیک حقوق پمشینن سر اساسی درخستنا قانون انتگراسیون دموکراتیک ام ده حضور ودا به اراده خوایا آزاد چکین خوا امهات ایروژی سالک لسر مراسم چک شوطاندنی را در باست با ریوبریا تفگری د داخوانیا خویا ببونه سالبگرا یکمین آشوطاندنا چکاندا بانگا آویتنا پینگاوان لدستلاتا ترکیه دکو دبیجا. سالک د سرفسح کرنا پککی را در باس بون لی دولت نگاو نجی چارەسەریە سیاسی آفراند. دوێ یاسا ڕەوشارێ بەر ئاپۆ و کادرۆیان پێشەنگێن تەبگەرامە دیار بکە و ڕێیا چارەسەریە پرسکرێکا کوردجی دەستنیشان بکە. دناوا سالکە بوریدا پشتی جوین و شێورێن دوور و درێژدا یەن کۆمیسیۆنە هەفگرتنا نەتەوەی براتی و دەموکراسیە راپۆرەکە هەڤەش بە پرانیا دەنگێن پارتیên سیاسی هات پەسەندکردن و پێشکەشی سەرۆکاتیا پەرلەمانتۆیە هاتەکردن. نها چاولوەیەکێنە کو دی چارچۆڤەیە وێ راپۆرێدا پێنگاوێن یاساییên pêvajoyê bêne avêtin.